دست چماں چست کنت، چاری منارا اے شمیم۔ پلپٹاں من پلپٹاں، انچو بلگی خنجرے۔ دروت و درہبات شرپمندیں چاروک و گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتت، وش و دراہ و سلامت باتت، امروز بہاراں باتت، گم و گڑتی مگنداتت۔ شرپمنداں، مرچی ما یک انچیں واجہے ءِ بابت ءَ گپ جنگ ءَ روگ ءَ ایں، آئی ءِ باروا شمارا معلومداری دئیں کہ آ بلوچی زبان ءِ یک مزن نامیں شاعرے، بلے آ وہد ءِ دنز و مجاں اندیم انت۔ آئی ءِ کرد پہ بلوچی لبزانک و زبان ءَ ستا کرزی کہ آئی ءَ وتی زمانگ ءَ گوں بلوچی لبزانکی کارانی تہا ہوار بوتہ، شعر نبشتہ کتہ، کسمانک نبشتہ کتہ، لبزانکی دیوانانی تہا ہوار بوتہ۔ آئی ءِ شعر بازیں گشندہاں گوشتگ انت۔ یک شعرے آئی ءِ باز، بلکہ دو سے شعر باز نامدار بوتہ۔ یک شعرے کہ آ باز نامدار بوتہ، ایش انت کہ کپاں من ترانگ ءَ لالے، دومی مل و مل منی وش ملگ، استاد عبدالعزیز بلوچ ءَ گوشتگ، شمارا یات بیت۔ و آ واجہ شعر کہ سیم، بلوچی مہتاک اومان و الس و سوگات ءَ ہم کہ سیم چاپ و شنگ بوتگ انت۔ آ واجہ انت واجہ اسحاق شمیم۔ واجہ اسحاق شمیم کراچی لیاری ءِ نندوکے، آئی ءِ باروا ما شمارا سرپدی دیں، ما شمارا آئی ءِ ادیرہ ءَ پیش داریں، ما رویں آئی ءِ ادیرہ ءِ سرا پاتیہ ءَ ہم وانیں و آئی ءِ لبزانکی کارانی بارا، آئی ءِ زند ءِ باروا شمارا سرپدی دیں۔ و دگہ وشیں گپ ایش انت کہ اسحاق شمیم ءِ کہ ہما شاعری ایں، آئی ءِ پٹ پولا آئی ءِ نماسگ حذیف شمیم کہ استیں کنگا، آئی ءِ بازیں شعرے آئی ءَ درگیتکا، آئی ءِ بازیں نبشتانکے درگیتکا، تنقیدی نبشتانک آئی ءَ درگیتکگاں و آئی ءِ واہگ انت کہ آ اے کتاب ءَ چاپ و شنگ بکنت۔ ما حذیف ءَ گوں دیوان کنیں، مجلس کنیں، آئی ءَ جست کنیں کہ شما کہ استیں واجہ اسحاق شمیم چون دیستا و شمارا اے واہگ کہ استیں چون بوتا کہ اسحاق شمیم ءِ کتاب ءَ شما وتی پیرک ءِ کتاب ءَ چاپ و شنگ بکنے۔ ما یک برے واجہ اسحاق شمیم ءِ جند ءِ باروا شمارا معلومداری دئیں کہ اسحاق شمیم کئے، آئی ءِ کار و کرد چی بوتگ ءُ کجام کجام لبزانکی کاراں گون بوتگ۔ بیایت گڑا گوں ما ہمراہداری بکنے، ما شمارا اسحاق شمیم ءِ زند ءِ باروا لہتے معلومداری دئیں۔ جی دوستاں مہرواناں، اسحاق شمیم کہ آئی ءِ سرجمیں نام محمد اسحاق شمیم ات کہ ماں لیاری کلاکوٹ ءَ 923 ءَ واجہ ملا آدم ءِ لوگ ءَ ودی بوت۔ واجہ ءَ تاں اردو مڈل ءَ تعلیم در برت و وتی تعلیم ءِ وہد ءَ واجہ اسحاق شمیم ءَ گوں یک انچیں استادے ءَ نزیکی بوت، آئی ءِ نام ات کہ افسر امروہی کہ آ اردو زبان ءِ باز مزنیں شاعرے ات۔ ہمے استاد ءِ نند و نیاد و آئی ءِ صحبت ءِ برکت ءَ آئی ءَ چہ کسانی ءَ شعر گوشگ بندات کت، آئی ءَ شعر نبشتہ کنگ بندات کت و پدا ہمے وتی استاد ءَ چہ اصلاح زرت و وتی شعر اصلاح کنائینت انت و پدا شمیم ءِ کہ استیں پنام پہ وتا گچین کت۔ و گوشگ ہمے بیت کہ داں 7 سال ءِ عمر ءَ آئی ءَ وتی کماش ءِ گورا ونت۔ چہ ایشی ءَ رند مدرسہ ءَ وانگ ءَ دئیگ بوت۔ 936 ءَ چارمی جماعت ءِ وانگی در برت و مشن اسکول ءَ داخل بوت و ہفت جماعتی ونت۔ تعلیم ءِ ہرچ نہ بوگ ءِ سوب ءَ اسکولی یلہ دات۔ آئی ءَ چہ کسانی ءَ شاعری ءِ حب ات۔ ہما وہدی کہ آ فائنل ءَ وانگ ءَ ات، آئی ءَ انچو کہ ما پیسرا گوشت، ہمے استاد ات کہ آئی ءِ شعری اصلاح کنائینت کتنت، افسر امروہی، ہمائی ءِ کرا وتی شعری اصلاح کنائینت انت۔ ہمے سوب ءَ شاعری ءِ شوق روچ پہ روچ گیش بوان بوت، ودان بوت۔ آئی ءَ اردو زبان ءَ شعر گوشگ بنگیج کت۔ 949 ءَ مولانا محمد علی جوہر ءِ روچ کہ دارگ بوت، اسکول ءِ تہا شعری دیوانے بوت۔ آئی ءَ اے شعری دیوان ءِ تہا کہ شعر بنت، اے شعر سک باز نامدار بوت۔ 949 ءَ کہ چہ کراچی ءَ ریڈیو پاکستان ءَ بلوچی پروگرامانی بندات بوت، شمیم ءَ ہم چندے دوست و بیلانی ہمراہی ءَ زبان ءِ ہاترا، وتی زبان ءِ و لبزانک ءِ دیمرئی ءِ ہاترا شعر گوشگ بنگیج کت۔ 950 ءَ بلوچ ایجوکیشنل سوسائٹی ءِ اولی بلوچی مشاعرہ ءِ تہا اسحاق شمیم ءَ بہر زرت و آئی ءِ شعر مہلوک ءَ سک دوست بوتنت۔ و 958 ءَ ماں مستونگ ءَ بلوچی اکیڈمی و شاہی جرگہ ءَ ریڈیو پاکستان ءِ مشاعرہانی تہا آئی ءَ بہر زرت۔ بلے مستونگ ءِ دیوان ءَ کہ اسحاق شمیم ءَ ہما شعر کہ ونت، آ شعر سک باز مردماں ساڑات و دوست کت۔ اسحاق شمیم ءِ یک نظمے، لچہے سک باز نامدار بوتہ ہما زمانگ ءَ۔ آ شعر ءَ ہم ما شمئے کرا وانین و شمارا شنگ و تالان کنیں گوں شما۔ آ شعر انت بانور۔ بلے چریشی ابید اسحاق شمیم کہ استیں یک ایوکا شاعرے نہ ات کہ ما آ بگوشیں کہ آئی ءَ ایوکا شعر نبشتہ کت۔ آ بلکیں بلوچی لبزانکی کارانی تہا ہم کہ استیں ہوار ات گوں۔ آئی ءِ یک مزنیں یک دروریں مثالے کہ من کوئٹہ ءَ 1 ستمبر 1972 ءَ بلوچی رسم الخط ءِ باروا یک کنونشنے کہ برجم دارگ بوتگ ات، اے کنونشن ءِ تہا واجہ اسحاق شمیم ءَ ہم بار زرتگ ات و پدا ہمے کنونشن ءِ رپورٹ کہ استیں بلوچی رسم الخط ءِ کنونشن ءِ نام ءَ یک کسانیں کتابکے ءِ نام ءَ چاپ و شنگ بوتگ ات کہ ہما مردماں کہ اے کنونشن ءِ تہا بار زرتگ ات، آہاں وتی کمنٹس، آہاں وتی ہیال و لیکہ کہ استیں گوشتگ اتنت۔ واجہ اسحاق شمیم ءِ ہواری ءَ کہ ہمے کنونشن ءَ ہما مردماں بار زرتگ ات، تو بچار بلوچی ءِ چنچو مزنیں نام ءَ۔ اے کنونشن کہ استیں ہما زمانگ ءَ ات کہ واجہ گل خان نصیر بلوچستان گورنمنٹ ءِ وزیر تعلیم ات۔ و ہمائی واہگ ءِ پدا اے مزن شانیں کنونشن کہ استیں مراگش برجاہ دارگ بوتگ ات۔ ہمے مراگش ءِ تہا واجہ اسحاق شمیم ءِ ہواری ءَ واجہ صدیق آزاد، واجہ ملک محمد رمضان بلوچ، واجہ خیر محمد ندوی، واجہ احمد جگر، واجہ طاہر مرزا، واجہ عبدالحکیم بلوچ، واجہ محمد حسین عنقا، واجہ بشیر بیدار، واجہ محمد بیگ بلوچ، واجہ مراد ساحر، واجہ مراد آوارانی، ڈاکٹر نبی بخش، و چریشاں ابید واجہ عزیز بگٹی، واجہ رشید بلوچ، واجہ رشید احمد بلوچ، واجہ نیک محمد بزدار بلوچ، واجہ عطا شاد بلوچ، واجہ یار محمد یار، واجہ جان محمد دشتی، واجہ مولا بخش مگسی، واجہ ڈاکٹر گلزار خان مری، واجہ بیزن بلوچ، واجہ نصیر بلوچ، واجہ کریم دشتی، واجہ منظور احمد بلوچ، واجہ بشیر احمد بلوچ و واجہ میر عاقل خان مینگل ءَ ہم بار زرتگ ات۔ و چریشی ابید واجہ فیض محمد کرد، واجہ ابراہیم نگوری، واجہ ملک سعید دہوار و چریشی ابید ہم کسیں بازیں مردمے کسیں اے مراگش ءَ ہوار اتنت۔ و پدا اے مراگش ءِ تہا یک کمیٹی کہ ٹہینگ بوتگ ات، آئی ءِ تہا واجہ لال بخش رند کسیں سروک گچین کنگ بوتگ ات۔ اے 2 ستمبر ءَ وہدے کہ اے کنونشن برجاہ ات، ہمے دیوان بوگ ءَ ات، تو آہاں کہ استیں اے یک کمیٹی جوڑ کت۔ واجہ لال بخش رند ہم کمیٹی ءِ سروک ات، کریم دشتی سیکرٹری ات، مراد ساحر باسک ات و چرے باسکاں پد مومن بزدار، صدیق آزاد، بیزن بلوچ، منظور احمد، حسین بخش، ابراہیم نگوری، مولا بخش، نصیر احمد و واجہ عبدالمجید بلوچ کہ استیں اے کمیٹی ءِ باسک و ممبر اتنت۔ تو چرے گپ ءَ زانگ بیت کہ واجہ اسحاق شمیم ءَ ایوکا شاعری نبشتہ نہ کتگ کہ آ گشندہاں گوشتگ انت کہ مئے نوکیں پدریچاں پجا کاری زان، بلکیں آئی ءَ لبزانکی پرارزشتیں مراگشانی تہا ہم بار زرتگ کہ آ زمانگ ءَ رسم و خط ءِ بلاہیں یک چست و ایرے بوتگ۔ وہدے کہ گل خان نصیر کسیں رومن رسم الخط ءِ سرا کسیں زور دنت تو بازیں چست و باوستے بنا بیت و مردم کسیں عربی رسم الخط ءِ باروا گیشتر جیڑہ کہ عربی بی و گیشتر لہتے مردم رومن رسم الخط ءَ گیشتر آ گوشن کہ رومن رسم الخط بہ بی۔ تو ہمے کنونشن ءِ تہا کہ ہمے کتابچہ کسے پدا چھاپ بی، آئی تہا واجہ اسحاق شمیم ءَ کسے وتی ہما کہ ہیال و لیکہ نبشتہ کتگاں، آئی ءِ گوشگ انت کہ بلوچی ءِ رسم الخط ہما بہ بیت کہ چہ ساری ءَ کارمرز بوان انت و اے خط چہ پاکستان ءَ ڈنی بلوچانی حد ءَ دی است۔ و آ گوشگ انت کہ مگسی ہاؤس ءَ بلوچی زبان دوست کہ مچ بوتنت ہما زمانگ ءَ و ہمے رسم الخط ءَ رد و بدل کرتنت و بلوچی اضافتان ءَ پہ ہمزہ ءِ حرف ءَ درچتنت۔ نوں اے بلوچی خط ماں میتگاں سر بوتگ۔ و آئی ءَ اے ہم گوشتگ کہ انگریزی رومن رسم الخط ءَ ادا رواج داتنت و ولے رواج نہ گپت۔ مئے بلوچی ست و مڑا مارا ترقی دنت، نہ کہ رومن رسم الخط۔ اے ہمے کنونشن ءِ کہ رپورٹ انت، ایشی ءِ تہا واجہ اسحاق شمیم ءِ کمنٹس آں، چونیا انچو کہ ما برزا ایدگہ واجہانی نام گپت، آہانی ہم کمنٹس کسیں ایشی ءِ توکا موجود انت، است انت۔ بیایت رویں اسحاق شمیم ءِ نماسگ حذیف ءِ گوما حال احوال کنیں۔ حذیف شمیم کہ انچو کہ ما پیسرا گوشت کہ آئی واہگ ءِ تہا باز تچتاک کنگا انت و اسحاق شمیم ءِ شعراں درگیجگا۔ جی دوستاں، مہرباناں، من ہمدیواناں گوں بلوچی زبان ءِ مزن نامیں شاعر واجہ اسحاق شمیم ءِ نماسگ حذیف شمیم ءَ۔ عزیب شمیم ہما کارا کہ کنگا آئی ءِ رندگیریں، آ کسیں واجہ اسحاق شمیم ءِ شاعری ءِ درگیجگ ءَ، آئی ءَ چنچو تچتاک کتا، ما شمارا گوشت پیسرا پیش داشتا، کتاب پیش داشتا، آئی ءِ دزنبشت پیش داشتا، آئی ءِ عکس پیش داشتا و آئی ءِ کتگیں کار شمارا پیش داشتاں کہ کجام کجام مردمانی گوما گون بوتا و بلوچی رسم الخط ءِ، بلوچی ہما کہ راست نویسگ بوتا، آئی ءِ سرا آئی ءِ چے رولے بوتا، کردارے بوتا و آئی ءِ کمنٹس، آئی ءِ گپ چے بوتگ۔ عزیب، ما ترا وش اتک گوشیں وتی دیوان تہا، تئی منتواریں کہ تو مارا ٹائم دات، وہد دات، گوما ہم دیوان و ہم مجلس ئے۔ عزیب، اے چونی ءَ تو ترا کجام عمرا معلوم بو یا تو ہما زمانگ ءَ کس زانتا کہ تئی پیروک شاعرے؟ نا استاد، ما ہچ نہ زانتا بیتا اے بابتا کہ منی پیروک یک شاعرے، مزنیں شاعرے۔ ما چو اش کتا مردمانی دپا، بلے ما چو نہ زانتا کہ منی پیروک یک شاعرے۔ ما کہ وتی اسکول لائف ختم کو، پدا کالج لائف ہم شتے، گڑا نی مارا کمو سر سر بیتا کہ گانے ما یک، منی کہ فیملی شتا بیتا تربتا چاچا لوگا، گڑا آئینا یک گانے من یک شروع بندے کہ مستے چماں چست کاں چاری منارا اے شمیم، پلپٹاں ما پلپٹاں انچو بہ لگی خنجرے۔ واہ۔ ہمے شعر کہ ما ونتگا گڑا منا حب بیتا کہ ما اے چیزا بچاراں کہ کیا گوشتا اے چیزا، گڑا ما یوٹیوب ءَ سرچ کتے۔ اے مطلب اے سوت جو استے میں پورا خاندان ءَ وائرل بیت، پہلت پورا۔ گڑا ما ہمے چیزا چے ما وتی تچتاچ کمو شروع کو۔ ادا جست کنگ، اودا جست کنگ، چیزے لوگاں ما ایرتا، ما آ درگیتکاں، آئینا چے کشتاں وتی کرا کلیکٹ کتاں ما۔ گڑا ما شتاں ملیر اکیڈمی ءَ، ملو کوٹل ءَ۔ ہاں، سید ریفرنس لائبریری ءَ۔ سید ریفرنس لائبریری ءَ۔ اودا ما شتاں کہ اودا ما بازے جست پرس کو، گڑا چیزے من رست اودا چے۔ گڑا یک ٹیمے منی سنگتی ءَ من گوشتگ کہ اردو بازار ءَ چو چو علم و ادب ءِ شنی پبلشرے کہ آئینی کرا چنگیز نام ءِ مردمے۔ گڑا آئی ءِ کرا ما شتاں، آئی ءَ شاباش اے نیمگا چے کہ آئی ءَ منی باز کمکاری کتا اے چیزے توکا۔ بازے پٹ پولا منی مدد ءَ کتگی۔ من رائے داتگی، وت ہم شتا، ما لوگا نشتا بیتگاں، وت شتا درستے چیزیں کلیکٹ کتگنتی، آرتم دستہ داتگنتی۔ اے نہ کہ ما وت ایشانا نبشتہ کناں، ایشانا کتابے جوڑ کناں، ہچ بھی نہ۔ درستی چیز اتکا من وتی دستا منی داتگ ہمے شعر کہ انو ما شاں وتی چاروکاں گوشداروکاں پیش دارگ ءَ ایں، اے ہمے شعر کہ استیں، جی ہو۔ چنگیز ساحر ءَ درگیتکگ، جی، جی، جی۔ داتگ۔ ایشی ہم نہ بازے درگیتکا داتگاں، بازے ما وت درگیتکگاں۔ اور بازے مطلب تچتاچے ما کتا اے چیزے واسطہ۔ گڑا ما یوٹیوب ءَ سرچ کنان کتا کہ دگہ کجام شعر آں کہ منی پیرک ءِ لکھتگین آں۔ منا اے چیز ءِ شوق بیتا کہ ما اے چیز ءَ بچاراں اور اے چیزانی ما سرچے بکناں کہ اے چہ پیم لکھتا۔ گڑا یک ٹیمے ما سید تے صبا دشتیاری ما کتاب ونتگا کہ آئی ءِ توکا لکھتا کہ ظفر علی ءَ اردو قوال ءِ۔ اچھا، ہاں۔ او ظفر علی ءَ جو استے یک شعرے پیرکے منی کماش ءَ گوشتگا کہ چشم آہو زلف مشکے مار گردن دلبرے، دین شت ایمان شت یک نظرا کافرے۔ واہ۔ ہمے شعر ءَ ونتگا، گڑا ما کمو سرچ کو، ریسرچ کو، منا یوٹیوب ءَ چہ رست۔ رست، رست، رست کہ رست۔ ہاں، ہاں، منی چاروکاں گوشداروکاں ضرور ما ایشی ءَ پیش داریں۔ اے منی کرا رستا، اے بھی ما وتی کرا سیو کتا، ایر کتا۔ باقی استاد عزیز ءِ گوشتگیں چیزاں، اے ہم منا رستگاں۔ راحل عزیز ءِ، راحل عزیز ءَ اے چیزاں منی باز کمکاری کتا۔ منا وتی پیرک ءِ کتاب آرتا داتگنتی، ما انتکا چہ پٹ پول کتا، ما شعر کشتگاں۔ انگا منا گوشتگی کہ یک دگہ کتابے منی کرا ایرے، ما آئی ءَ بھی ترا دیاں، آئی ءَ تو بھی بچار، اگر در کئیت گڑا بزیرے۔ ہمے چیزیں ما بازے جہد کتا، گڑا ما ہمشے تئی گنا منی ہبرال بیت۔ تئی گنا ما رابطہ کتا، ترا چہ شر و کسے شاں اے چیزاں گوشت بھی نہ کن۔ خیر۔ نہ، اے تو شما وتی مہر ہیں۔ بلے ما اشکتا تو کوئٹہ ریڈیو ہوں اپروچ کتا، اودا کس نے فون کتا، یک زیمر کارے فون کتا، ہاؤ، منا چنگیز جان ءَ شے نمبر داتگا، ما آئی نا رابطہ کتا، استاد تاج محمد تاجل ءَ نا ہبر کتا۔ آئی ءَ منی نا وائس ریکارڈ کتا کہ مطلب باز شریں مردمیاں، لبزانکی مردمیاں کہ ایشی ءِ شعرانی کمپوز کنگا اشی منا منٹے بھی نہ لگتا۔ اے ہبرے من نہ کتگ انت۔ گوشی بازیں شعر منی دستا کپتگاں۔ انچو گوشتی بازیں شعر منی دستا کپتگاں کہ آئینی کمپوز کنگا منا بازیں ٹائم لگتا، جیسا 4 گھنٹہ ءِ، 3 گھنٹہ ءِ منا لگتا۔ باقی تی پیرک ءِ جو شعر بیتگاں، اشانی کمپوز کنگا منا ہچ ٹائم لگتا، نہ لگتا کہ لبز ایشی شر بیتگاں، لبزانکی مردمے بیتا نا۔ باقی استاد عزیز چن بازیں نامے گتی، خیر منا یاد نیا وقت کے مردماں۔ نہ، اشانی، اشی ما درستانی کمپوزر من بیتگاں، درو چیز من ریکارڈ کتگاں۔ اشی اور آئینی ڈیٹا ہستاں، بلے اشی منی جند ریٹائر بیتا۔ نی ما اودا نیا، نی بزاں من ترا بنا اودا چیز دست نہ کپتا۔ نہ کپتگاں، نی اشی بارے کئی دست تو مطلب ترا چو ہوش بھی، مطلب، واجہ 2011 بیران بوتا؟ جی ہو۔ 2011 بیران بوتا۔ 2009۔ 2009۔ جی ہو۔ 2009 کسے بیران تا گڑا تو دیستا، مطلب چو ہاں، ما دیستا، ما چونے طبیعت اے زمانہ کہ تو دیستا، چونے طبیعت؟ ما دیستا کہ کماشے بیتا۔ نا، ما آ ٹائم ءَ نیتا کہ ما انچو منا یاد ہے کہ مارا مدرسے ءَ ما شتگے گارڈن ءَ، گارڈن مدرسے ءَ ما بیتگے، گڑا ما اتکا ما چھٹیانی زیرگا، وت زرتگی مارا آرتگی لوگا، کدی ما شتگیں، گڑا مارا پامائی ءَ پاد دبینتگیں۔ کماشے بیتا، شت اتک نہ کتگی، روچے دو یکا گر نماز وانتگی زورے، آئی رندے لگتا تلاوتا داں عصر تک۔ ہاں۔ اچھا، شمئے میتگ ءَ کہ شما نوکیں لین ءَ نشتگ ئے، جی۔ ما گندے کہ یا زمانگی غریب آباد ہم گوشگ بوتا اے میتگ۔ اسحاق شمیم ءِ وجہ کہ استیں شعرانی توکا باز جاگہ کہ کوہنیں کتاباں چاپ بوتگ، اومان ءَ دگہ جاگہ، یا جاگہ اسحاق شمیم غریب آبادی نبشتہ ہے۔ ہاں۔ یا جاگہ اسحاق شمیم حسن زئی نبشتہ ہے۔ حسن زئی؟ ہاں۔ دگہ نام ہم نبشتہ کتگ؟ یکے حسن زئی ءِ نام ءَ، یکے غریب آبادی ءَ اور یکے اسحاق شمیم کراچی۔ کراچی نبشتہ کتگ۔ اے سئیں نام ءَ، اے پٹ پول ءِ ٹائم ءَ من ہمے چیز ءَ باز سک اڑتا بیتگاں۔ بلے اے ہمے یکیں مردم، مطلب یکیں مردم۔ مردم، مردم ہمے یکیں۔ مردم یکیں نے۔ نی مطلب ہرچ نبشتانک ءَ یہ نام الگ الگ کتگے۔ نی اللہ بزاں برے یہ جندا کتا، برے الگ کتگے۔ اے چیزاں ما نزانیں۔ چیا ما آ ٹائم ءَ بیتگیں نا، آ ٹائم ءَ مارا سر سوج ہچ نہ بیتا، چو ہوش ہی نہ بیتا مئے توکا۔ خیر، ما ہمے چیز جو پٹتگاں، اشانی توکا نام الگ الگ انت۔ انو چچو ترا کامیابی بوتا، تو چے چی درگیتکا؟ منا شے اسکرپٹ ملتگاں اردو ءِ تا، اردو ڈرامہ آں، تی کسمانک خیر استن تی آ منا دست نہ کپتگاں گا۔ جو یک کسمانک ءِ نام ءِ نظم و اندگے، یکے شیخی ءِ۔ دو نظم، دو کسمانک انتی کہ شہ ریڈیو ءَ گوشتگاں۔ آ ٹیمبا کہ آ ٹیمبا ٹی وی نہ بیتا۔ شاں چو ریکارڈ کتگاں، دپگالے کتگاں تی، پدا مردمانا اے ڈرامہی لحاظا چارتگاں، اے کسمانکانی لحاظا شی چارتگاں تے، آئینا گوش داشتگاں۔ باقی شعر منی دستا کپتگاں، نزانتو چون تئی عشقا پریشان در بدر باں، منا چا بے خبر تو بے، ترا چا باخبر من باں۔ واہ، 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 واہ۔ گڑا تو کہ مطلب اے چیزاں درگیت کن، تئی واہگ چی انت کہ ایشی ءَ تو کتابی شکلا چھاپ کنے یا ادارہ ءَ دئیگ لوٹے، یا تو گوشے کہ مطلب بلوچ راج یا کہ استیں وتی مردماں، شاعراں کہ استیں دوستداری آئی چھاپ بکن، تئی وتی خیال ءِ توکا چی استیں؟ منی خیال ہمیش استاد، ما گوشاں کہ اے جو استے منی جندے سوچ ہمیش کہ ما نام ءَ گار مکنانی۔ نا، ما نام ءَ گار مکناں، چیا مرچی ما روچ، مرچی ما پجارک بیگیں تو تی پیرکے نام ءَ۔ نا، میتگ بہ بی چہ مئے، ہلک بہ بی چہ مئے، جاگہ، لوگ جاگہ، ہرچ نیمگا ما برویں، آ جاگہ کہ مارا مئے پیرکے نام ءِ سرا مارا پجا کارنتے۔ پجا کار۔ آؤ۔ نی من لوٹاں کہ کتابی ہم شکلے بہ بی، ایشی شعرانی ما اے چیزا لوٹاں، بلے نی چارے دیما مردم ڈسکس ءَ کنتے، معاملہ جست پرس ما کنتے۔ گپا ایر کرگا وتی چاروکانی، گوشداروکانی دیما کہ اے کاغذاں مشورہ پیش دارگا، اے کاغذانی نوں عمر ہم کہ استیں ہلاس بوئے نزدیکاں کہ چنچو سالیں اے ہلاس بوتگا، کرتکگا۔ اے حذیف ءِ تچ و تاک بوتا، اے آئی زبان دوستی ایں، آئی پیرک ءِ گوما خیر آئی سیادی نزدیکی ہمگرنچی ہستیں، ہستیں، بلے زبان ہم گوں ہمگرنچی کہ آ اے نوکیں زمانگ ءَ، اے ٹیکنالوجی ءِ دور ءَ، یک ورنائے کہ استیں، آ کہ استیں وتی پیرک ءِ شعرانی رندگیر ءَ در اتکگ کہ ما آہاں شوہاز بکناں، در بگیجاں۔ اچھا، حذیف، تو کہ استیں کجام نماسگ ءِ، آئی ءِ مردیں چکے اور واجہ ءِ کہ استیں چچو چک بوتگ، تو کمے چہ بگوش۔ واجہ چک بیتگاں، ہپت چکے بیتگ انتی، ہپت بچکے بیتگ انتی، دو جنکے بیتگ انتی، سئے جنکے بیتگ انتی۔ یکے وفات بیتا کہ ما ترا پیش دارینتگا، زاہد علی نام انتی، آ کہ ادا کا ریکسر کورا کپتگا، لگوشتگا۔ نی نزاناں چون بیتا، چون نہ بیتا۔ آو، باقی دگہ چاچا منی ہستاں، دو مکینیکل انجینئر آں۔ آ سعودی، یکے سعودی ءَ بیتا، یکے انیگا ریٹائر بیتا اتکا۔ اور یک چاچے منی پولیس ءِ توکا ایں، یکے پدا افتخار اے، افتخار بابو تربت ءَ انگت تک روچ مرچی تک اے نام ءَ پجا کارنتے۔ نا، واجہ اے آر داد ءَ اے معاملے ہبر کتگا کہ آئی ءَ وتی یک نبشتانکے اتکا لکھتگا کہ ایشی بچے کہ ہستے تربت ءَ، نام افتخار بابو انت۔ جی، ہاں، ہاں۔ نا؟ آ ہم آئی بھی چیزا شوق بیتا، پتے کتاب وانتگاں، چارتگنتی، سر و سوج کتا۔ اچھا، آ نیمگا بیتا، یہ بلوچی ءِ چیزا سر سوج بیتا تربت ءِ توکا۔ آئی وتی بازیں وہدے اودا گوازینتا۔ انی خیر، آئی بھی وتی ریٹائر بیتا، آئی بھی عمر انی گیش ہے، آ وتی ریٹائر زرتا، وتی چکانی نا، اتکا دا ملیرا نشتا۔ ملیرا نشتا۔ نا؟ ہاں۔ باقی یک چکیں جبار انتی، اسکول ءِ ہیڈ ماسٹر ہے۔ واہ۔ ہاں۔ آل کراچی جو ٹیچرز ہیں، آئینی صدر ہے۔ ٹیچر ایسوسی ایشن صدر ہے، صدر ہے، کراچی۔ ہاں۔ جو منی پتے نثار احمد ہے، آ مستری ہے۔ صحیح۔ ہاں۔ آ مکینک ہے، گاڑی آنی، گاڑی ماڑی چیزانی بنینے کے۔ جوان، ہاں۔ جوان، جوان۔ حذیف، تو وت شاعری کنے؟ جی ہاں استاد، ما وتی چکے واسطہ ایک نازے کے لکھتگا کہ شپا گرند و گروکا گرندت، اللہ ءِ درا شازین ترا ما پنڈت۔ صحیح، واہ، واہ۔ اچھا، یک شعرے کہ استیں، واجہ اسحاق شمیم ءِ، جی ہاں۔ استاد عزیز ءَ گوشتہ، سخت باز مشہور ہوتا۔ مل و مل منی وش ملگ۔ جی ہاں۔ ما ابری اشکتگا کہ تئی خاندان توکا لتے مردماں اے گپ گوشتگ کہ ای وتی چکے سرا کہ استیں شعر نبشتہ جی ہاں، وتی مسترے بچے سرا اشی ءَ شعر نبشتہ کتا۔ ما وت بھی خیر اشکتا کہ مئے لوگ والے نے گوشتا، منی مسترے چاچے استے قابل احترام ہے، ذوالفقار علی نام انتی۔ او ہما کہن تی پیٹرولیم انجینئر بیتا سعودی ءِ توکا۔ نا؟ آئی ءِ واسطہ مئے پیرکا بازے جہد کتا۔ آئی ءِ کلی چے کہ آئی ءِ وانینگ ءِ واسطہ۔ صحیح۔ ما انچو اشکتا کہ مئے لوگا لیٹ نہ بیتا، اے لوگا کہ نوکلین والے ما تی نہ بریں۔ شے توکا لیٹ ہم نہ بیتا، گڑا آئی ءَ مطلب مئے کشا مئے سیاد بیتگاں، آئینی کرا چہ یک لائٹے زرتگی، شپا ءَ وانینتگی۔ واہ، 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 واہ۔ نا، ایشی سرا باز محنتے کتا کہ باندا پوشی اے منی کمک کنتے، سر سائگ بنی میں نا۔ صحیح، صحیح۔ اور انچو بیت اللہ انچو کو۔ صحیح۔ اے جہد مئے پیرکے اللہ کامیاب کت۔ نا، اے باقی اے کسان بیتگا کہ نوک گام جنگے آ، گڑا اے پارک یا کوئی جاگہ یا شتا بیتگاں، گڑا پیرک اشتا اے برتا بیتا پارک ءَ، ہمودا ایشی وتی اولی گام جتگا کہ اے گامانی سرا ایشی وتی شعر نبشتہ کتا، مل و مل منی وش ملگ، جانی کولیگاں تئی اردے پادانی۔ ہاں، نا؟ کولیگاں تئی دابانی، ہاں، بالکل، دابانی۔ باز، باز ہمیں نے، ہمیں واسطہ لکھتگی کہ وتی چکے سرا۔ صحیح۔ خیر، اے مئے کرا انچیں یک شعرے مئے خاندانی ءِ واسطہ کہ باز مزنیں شعرے۔ صحیح، صحیح، ہاؤ۔ صحیح، صحیح۔ دگہ شمئے خاندان توکا دگہ چی شاعر ہستے کہ شاعری کنا، شاعری نہ کنا؟ نہ، نہ۔ حذیف، ما یک نبشتہ کہ ونتگا واجہ اے آر داد ءِ کہ اسحاق شمیم ءِ یک گوارزتکے ہستے کہ آ گشندہی کن۔ ہاؤ، انیگا منی کرا کیا چنگیز ءَ را داتگا۔ منیر نام انتی۔ ما گڑا اے چیز ءِ بارے ءَ ما باز جست پرس کو، ما گو بلکہ کوئی بیتا آ ٹائم ءَ کہ گشندہی کتگی۔ گڑا ما جست پرس کو کہ بھئی چوشے منیر نام ءِ مئے خاندان ءِ توکا مردمے کسے نیست۔ اچھا، ہاں۔ نا؟ صحیح۔ خیر کسی ءَ گوشتگ بھی، ہاؤ۔ اگر یہ زنا گوشتا حال ہاؤ، صاحب کسے ایشی ءَ کوئی مشکل نہیں ہے۔ ہاں، ہاں۔ شر، حذیف شمیم تئی منتوار باز باز۔ جی ہاں، جی ہاں۔ ما چدا چہ پاد کئے رو قبرستان ءَ پاتیا ایوانے۔ جی۔ ما ایشاں اے کہ ہرچی کہ تو ریکارڈ جمع کتا، ما آناں وتی چاروکاں گوشداروکاں پیش دار۔ یک رندے پدا تئی منتوار۔ Thank you, باز باز مہربانی۔ دوستاں، اسحاق شمیم ءِ یک شعرے ہما زمانگ ءَ باز نامدار بوتگ، بانور ءِ نام ءَ۔ آئی ءَ گوں شما شنگ ءُ تالان کناں کہ کیا ہیمینتگ انت چو مسک ءُ بوہ ءُ زعفراں مرچی، گلا چو ہالو ہالو ءَ منا چہ پچ گراں مرچی۔ کیا اے ظلم گوں من کت کہ کئی نام ءَ گراں مرچی۔ شما بوشت منا چیزے ءُ سیاہیں جمبراں مرچی، کیا دل جت منی تندور ءِ آس ءُ انگراں مرچی۔ کپاں من ترانگا نالے چو ماگے بلبلاں مرچی، چہ تو من گوں شما۔ مزن ملگور ءُ شررنگے منا چہ برت جاتیگاں، چتو بگوشاں، کیا بگوشاں، بیا کہ من تئی کولیگاں، شدیگاں من تئی گپانی، تئی لنٹانی تنیگاں۔ شدیگاں من تئی گپانی، تئی لنٹانی تنیگاں، برے تئی گوشتگیں گالاں تنکیں کوکراں مرچی۔ کیا دل جت منی تندور ءِ آس ءُ انگراں مرچی۔ برو بگوشے کہ گنداں من شپاہیں روکیں استاراں، کدی من ہوش ءُ بے ہوشاں، کدی من سار ءُ بے ساراں، پدا دیما کناں ننداں ہما تئی قول ءُ اقراراں، نزاناں آ کئی دستاں کہ رنداں مہپراں مرچی، کیا دل جت منی تندور ءِ آس ءُ انگراں مرچی۔ کسان سالیں مزن چم بارہ بندیں آ تنک لنٹا، جوکے ایرتش ماں گورا بستش ہما کنٹا، جنکاں داگ دستا انت گوشان انت چو ہما پٹا، نہ انت اے منی ہما ہوناں کہ کشتا دشمناں مرچی، کیا دل جت منی تندور ءِ آس ءُ انگراں مرچی۔ شمیم ءِ منزل ءِ سودا ترا پہ ہچ نہ انت مشکل، شتا تئی زندگی پشکپتہ باقی ستکگیں آ دل۔ کتا تو قول ءُ وعدہ کنز دیما کئیت تئی منزل، بگوش گالانی بدلا آس بلی بن گراں مرچی۔ جتا تئی دل اشاں تندور ءِ آس ءُ انگراں مرچی۔ کیا ہیمینتگ انت چو مسک ءُ بوہ ءُ زعفران مرچی، گلا چو ہالو ہالو ءَ منا چہ پچ گراں مرچی۔ دوستاں مہرواناں، اش ات مئے مرچیگیں مراگش، بلوچی زبان ءِ مزن نامیں شاعر اسحاق شمیم ءِ باروا۔ اگر شما مئے مراگش چارتا شمارا دوست بوتا، ایشی المی ءَ لائک ءُ کمنٹ بکنے ءُ گوں وتی دگہ دوست ءُ سنگتاں ایشی ءَ شیئر بکنے تاکہ مئے بلوچی زبان ءِ مزن نامیں شاعر ءِ بابت ءَ مردماں سرپدی برسیت۔ شمیم دوستی ءِ گڈسری حالاں بدے یاراں، شمیم دوستی ءِ گڈسری حالاں بدے یاراں، گڈسری حالاں بدے یاراں۔ جتا حسنا منا ٹپی کہ چوبی تہاں غلام مرچی۔ جتا حسنا منا ٹپی کہ چوبی تہاں غلام مرچی۔ کپاں من ترانگا نالیں چو ماگے۔